اڄ وطن کوں لوڑ ہے ٻہوں ساری، تساں وطن دے سئیں معمار ہو۔ تساں پڑھ لکھ کے میدان اچ آؤ، تساں ایں جڳ دے سردار ہو۔ اور خوشحال وطن دے گلشن وچ تساں ساݙی خوب بہار ہو۔ بݨو قابل یار بلال سبھے، تساں دشمن لئی تلوار ہو۔ اور قرآن پاک کوں مصحف آکھیا ویندے، لفظ مصحف استعمال کیتے۔ قرآن پاک نال ساݙا یارانہ کیا ہے، ساݙی محبت کیا ہے، سݨو۔ دامن سوہݨے مصحف دا اساں بھل کے یار چھوڑیسوں نہ۔ کیا خیال ہے، چھوڑیسو؟ کیا نہ چھوڑیسوں؟ دامن سوہݨے مصحف دا اساں بھل کے یار چھوڑیسوں نہ۔ ایں پاک قرآن کوں پڑھ کے تے وت کدی وی یار بھلیسوں نہ۔ ایں پاک قرآن کوں پڑھ کے تے وت کدے وی یار بھلیسوں نہ۔ جیڑھے کم توں ہٹ کے پاک قرآن، اساں او کم یار کریسوں نہ۔ آ یار بلال اڄ عہد کروں، اساں پاک رسول رسیسوں نہ۔ قاسم زاہد بھائی، شعیب بھائی، بہت شکریہ، بہت شکریہ۔ بلال بھائی، بہت شکریہ۔ بڑا محبت نال سݨدے وے تساں تاں۔ دل آہدے تاں 2 گھنٹے ٹائم ہووے تاں سݨاؤں ہا۔ بہت ذوق آلے ہن، ماشاءاللہ۔ ہک آپݨے ناں دی کلیپنگ کرو جا۔ فلسطین دی اے جیڑھی صورتحال ہے موجودہ، اے اللہ دی بارگاہ وچ استغاثہ کریندے ہیں، دعا کریندے ہیں جو اللہ فلسطین کوں آزادی ݙیوے۔ اوندے متعلق ہک کلام ہے، اے تمام دوستاں دی نذر۔ خداوندا گزارش ہے کرم دی ہک نگاہ کر چا۔ خداوندا گزارش ہے کرم دی ہک نگاہ کر چا، فلسطینیں کوں آزادی دا پروانہ عطا کر چا۔ ظالماں نے نکے نکے ٻال مار ݙتن۔ شعر سݨو، نکے ٻالاں دا کیہڑا جرم ہوندا ہے میݙا اللہ۔ نکے ٻالاں دا کیہڑا جرم ہوندا ہے میݙا اللہ، عذاباں کولوں معصومیں کوں اے مولا رہا کر چا۔ جزاک اللہ۔ شعیب وحید بھائی، 70 ماواں توں ودھ کے توں کریندا ہیں جیکوں الفت۔ اللہ تعالیٰ بندے نال 70 ماواں توں ودھ پیار کریندے۔ 70 ماواں توں ودھ کے توں کریندا ہیں جیکوں الفت، اوہے بندے پئے مردے ہن، محبت تاں ذرا کر چا۔ بہت شکریہ جی۔ تیکوں صفت کریمی دا کریماں واسطہ ݙیندوں۔ تیکوں صفت کریمی دا کریماں واسطہ ݙیندوں۔ کرم دا ہک ذرا توں قدس تے مولا میݙا کر چا۔ بہت شکریہ۔ اور جیڑھے قبلہ اول کوں ٻہوں نقصان ݙیندے پن، جیڑھے قبلہ اول کوں ٻہوں نقصان ݙیندے پن، انہاں بدبخت ہندوواں کوں توں خود مولا تباہ کر چا۔ بہت شکریہ قاسم زاہد بھائی، شعیب وحید بھائی۔ اور اے اللہ، اے بارا بار ہے مولا، اساں اے چا نسے سڳدے۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ اے بارا بار ہے مولا، اساں اے چا نسے سڳدے۔ اساݙی جند چھڑا جنگ توں، توں کوئی معجزہ کر چا۔ بہت شکریہ شعیب بھائی۔ اور ایندا مقطع ہے، تیݙے بندے تیݙے در دوں کھڑے دیداں کوں لئی ہن ہݨ۔ قاسم بھائی، تیݙے بندے تیݙے در دوں کھڑے دیداں کوں لئی ہن ہݨ۔ بلال آہدن سبھے رو کے جو دردیں دی دوا کر چا۔ جزاک اللہ۔ خداوندا گزارش ہے کرم دی ہک نگاہ کر چا۔ آخر دے اندر اے کلام سپیشل میں تہاݙے واسطے لکھ کے آیا اڄ، کیونکہ بھائی شعیب وحید صاحب جیلے حکم کیتا کہ طلباء دا اے انتظام ہوسی، اے تقریب ہوسی، اے تربیتی کیمپ ہے، تاں میں مناسب سمجھے کہ لکھ کے آیا۔ ہݨ توجہ کریسو، آخری کلام دے بعد حاضری تمام۔ وطن دے ٻالو، وطن سنبھالو۔ بہت شکریہ۔ وطن دے ٻالو، وطن سنبھالو، وطن دی حالت سدھار ݙیوو۔ نور تعلیم کر کے حاصل، سارا گلشن سنوار ݙیوو۔ بہت شکریہ۔ وطن دے ٻالو، وطن سنبھالو، وطن دی حالت سدھار ݙیوو۔ نور تعلیم کر کے حاصل، سارا گلشن سنوار ݙیوو۔ اور اے شعر ہے جو قرآن پڑھ کے، حدیث پڑھ کے، تساں ریاست تے پہرا ݙیوو۔ قرآن پڑھ کے، حدیث پڑھ کے، تساں ریاست تے پہرا ݙیوو۔ قرآن و سنت دے زیر سایہ ایں سب خزاں کوں بہار ݙیوو۔ بہت شکریہ۔ اللہ اکبر۔ قرآن پڑھ کے، حدیث پڑھ کے تساں ریاست تے پہرا ݙیوو، قرآن و سنت دے زیر سایہ ایں سب خزاں کوں بہار ݙیوو۔ اور سود رشوت جرم عظیم اے، منگو معافی خدا رحیم اے۔ سود رشوت جرم عظیم اے، منگو معافی خدا رحیم اے۔ دنیا کوں اے سبق پڑھاوو، ختم کر انتشار ݙیوو۔ اور اڳلا شعر ہے، ساری دنیا کوں اے جوانو، اسوہ حسنہ دا درس ݙیوو۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ ساری دنیا کوں اے جوانو، اسوہ حسنہ دا درس ݙیوو۔ چنڳے سنڄے دا کیا معیار اے، سارا مسئلہ نتار ݙیوو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بالکل، شعیب بھائی فرمیندے پئین جو بزم قرآن دی دعوت ہے، قرآن ایہو کجھ، ساݙا مقصد مشن ایہو ہے، قرآن سکھو، قرآن سکھاؤ۔ چنڳے سنڄے دا کیا معیار ہے، سارا مسئلہ نتار ݙیوو۔ اور اے شعر بڑی توجہ نال سݨسو جو نفرتاں کوں چماٹ مارو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ چماٹ۔ نفرتاں کوں چماٹ مارو، اندھارا ظلمت دا ختم تھیوے۔ تساں محبت دا درس ݙیوو، بدلے نفرت دے پیار ݙیوو۔ بہت شکریہ۔ کمال محبت جناب دی، کمال محبت۔ نفرتاں کوں چماٹ مارو، اندھارا ظلمت دا ختم تھیوے۔ تساں محبت دا درس ݙیوو، بدلے نفرت دے پیار ݙیوو۔ اور میری حاضری دا آخری شعر، مقطع آخری بالکل، جو باجھ تعلیم کجھ وی حاصل نی یار تھیندا بلال لکھن۔ باجھ تعلیم کجھ وی حاصل نی یار تھیندا بلال لکھن۔ علم و عرفان دا زمانے، سبھے کوں ٻالو معیار ݙیوو۔ وطن دے ٻالو، وطن سنبھالو، وطن دی حالت سدھار ݙیوو۔ نور تعلیم کر کے حاصل، سارا گلشن سنوار ݙیوو۔ اللہ تعالیٰ سب دی حاضری سلامت رکھے، سب کوں سلامت رکھے۔ بھائی شعیب بھائی صاحب، بہت شکریہ۔